گېرمانىيە فېدېرال جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى 2022-يىلى ھازىرلىغان يېڭى خىتاي ئىستراتېگىيەسىنىڭ ئەسلىدە 2023-يىلى 3-ئايغىچە ئېلان قىلىنىشى مۆلچەرلەنگەن ئىدى. ئەمما ئېلان قىلىنماي تۇرۇپلا، ئۇنىڭدىكى بەزى مەزمۇنلار مەتبۇئاتقا ئاشكارىلىنىپ كەتتى. ئاشكارىلانغان قىسىمدىكى ھالقىلىق مەزمۇنلار خىتايغا بولغان تايىنىشنى ئازايتىش، قىممەت قاراشلىرى ئوخشاش بولغان دۆلەتلەر بىلەن ئىشبىرلىكى قىلىش، خىتاينىڭ ياۋروپانىڭ ئاساسىي ئۇل ئەسلىھە قۇرۇلۇشلىرىغا ۋە يۇقىرى تېخنىكا ساھەسىگە مەبلەغ سېلىشنى چەكلەش دېگەندەك خىتاي ئىقتىسادى ۋە ئوبرازىغا زەربە ئېلىپ كېلىدىغان ساھەلەر ئىدى. 18-يانۋار كۈنى گېرمانىيە فېدېرال جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ كىشىلىك ھوقۇق كومىسسارى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، خەتەر ئاستىدىكى مىللەتلەرنى قوغداش تەشكىلاتى، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، كىشىلىك ھوقۇقنى كۈچەيتىش تەشكىلاتى، تىبەت ھەرىكىتى تەشكىلاتى، مېركادو خىتاي تەتقىقات ئىنستىتۇتى قاتارلىق تەشكىلات ۋە تەتقىقات ئورگانلىرىنىڭ ۋەكىللىرىنى تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە تەكلىپ قىلىپ، گېرمانىيەنىڭ يېڭى خىتاي ئىستراتېگىيەسى توغرىسىدا مۇھىم بىر يۇمىلاق ئۈستەل سۆھبىتى ئېلىپ بارغان. خىتاي راكېتا ئارمىيە تورىنىڭ 20-يانۋاردىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، باھار بايرىمى يېتىپ كېلىش پەيتىدە خىتاي رەئىسى شى جىنپىڭ 18-يانۋار بېيجىڭ 1-ئاۋغۇست بىناسىدا سىنلىق شەكىلدە ئاتالمىش شىنجاڭدا تۇرۇشلۇق ھەربىي رايون خۇنجۇراب چېگرا مۇداپىئە قىسمى قاراۋۇلخانىسىنىڭ ئۇرۇش تەييارلىق خىزمىتىنى تەكشۈرگەن. خەۋەردە قەيت قىلىنىشىچە، شى جىنپىڭ چېگرا مۇداپىئەسى، دېڭىز مۇداپىئەسى، ھاۋا مۇداپىئەسى ۋە مۇقىملىقىنى قوغداش، تاسادىپىي ۋەقەلەرنى بىر تەرەپ قىلىش، ئۇرۇش تەييارلىقى ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغان ئالاقىدار قىسىملار بىلەن ئايرىم-ئايرىم ھالدا سىنلىق سۆزلەشكەن. خىتايدا ئاتالمىش ۋىرۇس تەدبىرلىرى بوشىتىلغاندىن كېيىن، بولۇپمۇ چاغانلىق دەم ئېلىش باشلىنىش ھارپىسىدا خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان ۋە ئۆلگەنلەر سانى شىددەت بىلەن ئاشتى. خىتاي كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش مەركىزى يۇقۇملۇق كېسەللىكلەر بۆلۈمىنىڭ دوختۇرى ۋۇ زۇنيۈ ئىجتىمائىي ئالاقە تورى ۋېيبودا ئېلان قىلىنغان باياناتىدا، تەدبىرلەر بىكار قىلىنغاندىن كېيىن، خىتايدىكى 1 مىليارد 400 مىليون نوپۇسنىڭ 80 پىرسەنتتىن كۆپرەكىنىڭ يۇقۇملانغانلىقىنى مۆلچەرلىمەكتىمىز، دېگەن. ئوخشىمىغان دۆلەتلەرمۇ ئامېرىكىنىڭ خىتايغا قاراتقان يېرىم ئۆتكۈزگۈچ ئېمبارگوسىنى قوللاشقا تەييارلىق قىلماقتا. يېرىم ئۆتكۈزگۈچ ئۈسكۈنىلىرىنى ئاساسلىق تەمىنلىگۈچىلەر جايلاشقان گوللاندىيە ۋە ياپونىيە ئامېرىكىنىڭ سېپىگە قوشۇلۇپ، خىتايغا تېخنىكا ئېكسپورتىنى چەكلەپ، ئۆزەك سانائىتىگە كىرىشنى توسماقچى بولغان. ئامېرىكىنىڭ كالىفورنىيە شتاتىدا خىتاي يېڭى يىلنى تەبرىكلەش پائالىيىتىدە ئۇسسۇل ئىستۇدىيەسىگە بېسىپ كىرىپ، 10 ئادەمنى ئۆلتۈرگەن ھۇجۇمچى لوس ئانژېلېس شەھىرى ئەتراپىدا ئۆلۈك تېپىلغان. لوس ئانژېلېس ساقچىلىرى ھۇجۇم قىلغۇچىنىڭ سودا سارايىنىڭ ماشىنا توختىتىش مەيدانىغا توختىتىپ قويۇلغان ئاق رەڭلىك ماشىنىدا قازا قىلغانلىقىنى بايقىغان. ساقچىلار تەمىنلىگەن ئۇچۇرلارغا قارىغاندا، چىن يوۋلياڭ ئىسىملىك 72 ياشلىق ھۇجۇمچىنىڭ ئۆزىنى ئېتىپ ئۆلتۈرگەنلىكى مۆلچەرلەنگەن.